دمسي السنة ازي كاب كتما لندن زم حلالف دمصخوم دمسي السنة يو حفاش نغيلو ملك وحدا تعالو نغيلو ساعات أغيلو وغن عسل حبر سبر وغن تعاكب السبسب وغن تعاكب السبسب في اللي كان سبتلازل سلام حزبي تمنى أخيرنا لو تغنى عديكم هو مداني ساعة أخير سلام تنبصحكم زي خبركم تخاطلت دمص السنة كما يتوعلو ابناي لومي سولوس سلسته حمله مدبنا فلما زينا قصيلنا دمام امباسادر امريكا اب ኢትዮጵያ ሚስተር ማይክ ሬይነር ምስ አዲስ ስታንዳርድ ተባህለ ና ኢትዮጵያ ጋዜጣ ካብዝ ገበሮ ቃለ መጠይቅ ነቴን ኤርትራ ዘገድስ ቆንጭልና ከምዘለዎ ከነቅርበልኩም ኢና حدنت ኤርትራውያን ንፍትሒ ዓባይ ብሪጣንያ ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘሎ አንፈት ሰላም አመልክቶም ዘርግሕዎ ጋዜጣው መግለጺ ብምስዓብ ድማ ዲያቆን ዮሐንስ ገብረ ህይወት ካብ ማንቸስተር ነዚ ሁሉ ኩነታት አመልክቶም ዘመሐላልፎ መልእኽቲ ብምቅራብ መደብና ክንዛዝሞ ኢና فلما بقر زينا خنقدم برئستاتو خنجمر اب جماجم بحري ليبيا حنت جالبا دحر متحلا سوسان سلستن سدتنياتات حلواتم طفيو خمزلو بي بي سي زركبو معكنا زينا علم حبيرو اتي اب مونغو ايرتران ايثيوبيان زخصت زلو ممحياش زمدنا اب ممحياش كنتات سبعوي مسالات حزب ايرترا اونتاو صلوا كهلو خمز غبا تخاتاتاليت كنتات سبعوي مسالات ودب حبرات هاغرات اب ايرترا سيلا كيتاروت اتحساسيبا ኤርሚያስ ተኪኤስ ተባህለ ኤርትራዊሽ ወደናው መንእሰይ ካብ 21 ግንቦታት ሒዙ ኣብ አዲስ አበባ ደሃዩ ጠፊኡ ከም ዘሎ ስድራ ቤቱ ሓቢሮም ኣብ ታይላንድ ንትሽዓተ መዓልታት ኣብ በዓትታት ጠፊኦም ዝቐነዩ 12 ንኣሽቱ ኣወዳት ጋንታ ኩዕሶ እግርን ኣሰልጣኒኦምን ድሕሪ ምርካቦም ህዝቢ ታይላንድ ሓጎሱ ይገልጽ ከም ዘሎ ማዕከናት ዜና ዓለም ሓቢረን ዜና በዝርዝር بسنبت حدا حملة اب جماجم بحر ليبيا مبرق كاب كتما تريبولي حنت جالبا دحر متحلا سوسان سلسن سدتنياتات حلواتهم كطف انكله 40 حدن كم زدحانو بي بي سي زركبهم مع كانت زينا علم حبيرهم كاب عربيات حيزوم بزغاطمو تمساسالي ناي متحل حدغاتات اب جماجم بحر ليبيا 170 ناب اوروبا كسوغر زفتونو سدتنياتات دهاي ماطفيهم كم زلو اتا حبريتا بتوسخ يردم لو مقنا كم زعمسل حدقاتات غنين لزولو مخنيات حبرت اوروبا بزغبر زولو صعري اتقندي مسغاغر زخونه ماكلاي بحري بحلوا كيصنعن كلو مسلوخ نمركاب اتوم زي حغاوያን مسغاغرتي نتوم ناب اوروبا خسغرو زربص سدتنياتات يدفافوهم ስለዘለው مخانو اهغراوي ودب سدتنياتات يطقس ابز عمد زين اب ليبيا خسغرو زفتونو لعل شح سدتنياتات اب ماكلاي بحر طحيلهم كم زمتو يحبر نشدش عمتات كم تخاتاتاليت كنتات سبعوي مسالات ودوم حبرات هاجرات اب ايرترا خطعيد دحر مصناح ناي سرح زبنا زبقع شيلا كيتاروت اب موداتا ناي زحلف سمون اب جنيفا بزقربتو ناي موداتا صبصاب اتي اب مونغو ايرتران ايثيوبيان زخصت زلو ممحياش زمدنا اب ممحياش كنتات سبعوي مسالات حزب ايرتراون اونتاو صلوا كهلو خمز غبا اتحساسيبا نسا اب صاوعيتا اب مونغو خلتين هاجرات سلام نممصا مسرح زتن ركبن اب جمرل زل اوان ጉዳይ ሰብአዊ መሰላት ኤርትራውያን ዕስስ ክባሃል ከም ዘይብሉ ተማሕጺና አላ ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ገጽ መሊስ ዘሎ ሰላም ከም ኣወንታዊ ምዕባለ ክትገልጾን ከላ ገሰት ሰብአዊ መሰላት ኤርትራውያን ግን ዝኾነ ዓይነት ለውጥ ከም ዘይርአየ ኣገንዚባ ኤርትራ ነቲ ምስ ኢትዮጵያ ዝነበረ ግጭት ነቲ ደረት ዘይብሉ ግዱድ ሃገራዊ ኣገልግሎት ንምምኽናይ ክትጥቀመሉ ከም ጸንሐት ብምምልካት ከዓ ምስ ምምሕያሽ ዝምድና ክልቲአን ቀጻልነት ከም ዝኣመሰለ ንግህሰት ሰብአዊ መሰላት ዝተቃልዐ መደብ ከም ዘየድሊ ኣሚታ እቲ ኣብ ንጥፈት ደለይት ፍትሒ ብንጥፈት ዝዋሳ መፋርቕ 30ታት ዝዕድሚኡ መንእሰይ ብ4 ግንቦት ናብ ኣዲስ አበባ ድሕሪ ምእታው ካብቲ ዓሪፉሉ ዝነበረ ሆቴል ብ21 ግንቦት ብዘይ ተፈልጡ ሰባት ምስተወስደ ደሃዩ ከም ዘይተረኽበ ስድራ ቤቱ ይሕብሩ ኣለዉ
ስድራ ቤቱ ንምስዋሩ አመልኪቶም ንፖሊስ ኢትዮጵያን ኤምባሲ ስወደን ኣብ አዲስ አበባን ሓቢሮም እኳ እንተኾኑ ዛጌት ንጹር መልሲ ከም ዘይረኸቡ የገንዝቡ ኣብ ታይላንድ ንትሽዓተ መዓልታት ኣብ በዓትታት ጠፊኦም ዝቐነዩ ካብ 11 ክሳብ 16 ዝዕድሚኦም 12 ኣባላት ናይ ሓንቲ ጋንታ ኩዕሶ እግሪ ዝኾኑ ኣወዳትን ኣሰልጣኒኦምን ብክኢላታት ሓንበስቲ ድሕሪ ምርካቦም ሞይቶም ከይኮኑ ኣብ ስግኣት ዝቐነየ ህዝቢ ታይላንድ ሓጎሱ ይገልጽ ከም ዘሎ ማዕከናት ዜና ዓለም ሓቢረን እቶም ቆልዑ ንትሽዓተ መዓልታት ብሓደ ሽሕ ዝኾኑ ደለይቲ ደቂ ታይላንድ ከምኡውን ካብ ቻይናን ኣሜሪካን ዓባይ ብሪጣንያን ኣውስትራልያን ዝመፁ ክኢላታት ድሕሪ ተሳተፍዎ ጽዑቕ ወፈራ ድልያ ብክልተ እንግሊዛውያን ክኢላታት ሓንበስቲ ክርከቡን ከለው ነቶም ቆልዑ ውሕስነት ብዘለዎ መንገዲ ምውፅኦም ካልእ ብድሆ ኮይኑ ከም ዘሎ ተፈሊጡ ኣብዚ ዝሓለፈ 10 መዓልታት ኣብቲ ብውሕጅን ጸልማት በዓትን እናተጨነቁ ዝቐነዩሉ ግዜ ንመጀመርያ ግዜ ካብቶም ናይ ድሕነት ሰራሕተኛታት ብዝተወላዓሎም ላምፓዲና እዮም ንፈለማ ብርሃን ርዮም ሓደ ካብቲ ቀልጢፎም ንኸይወፁ ዋላ ነቶም ሰራሕተኛታት ድሕነት ኣጸጊሙ ዘሎ ኣብዚ ናይ ክራማት ግዜ በቲ ብኪሎሜትራት ዝዕቀን ኣዝዩ ነዊሕ በዓቲ ዝሓልፉ ሕጅዩ መስርሕ ምውፅኦም ነዊሕ ግዜ ክወስድ ስለ ዝኽእል ድማ ማዕረትን ምውፅኦም ዝግበር ዘሎ ጻዕሪ ነዊሕ ከጽንሖም ዝኽእል መግብን መድሃኒትን ምቕራብ ቀዳምነት ተዋሂቦ ይስራሓሉ ከም ዘሎ ተፈሊጡ ዝኸበርኩም ሰማዕቲ ድምፂ ኣሰና ዕለታዊ ዜና ዘቕረብኩልኩም ዓይነታ ምሕረት ኣብየ ነይረ ዜና ኣብዚ ፍጸም ምስ ዝተረፉ መደባት ናይ ሓድገኩም ሰናይ ምክትታል يغنيلنا كبرى تخاتلت دمت السنة مكتتالكم النامسقنا أبدا حدش يوتيوب channel السناني وسون سابسكرايب كتقبرو دقيمنا نزخاخركم بروخ مشات